ممكن تسكروا لنا الباب؟ يعني الطلاب اللي ختموا العلم ممكن يطلعوا برا ويسكروا لنا الباب؟ So today we're going to talk about the process of blood cell formation in can white blood cell, red blood cell, our platelets. So we have two stages of blood formation. One of them is before birth, and the second one is after birth. As before birth, the blood is going to start at the third week. الأسبوع الثالث عملية إنتاج non-nucleated RBC is going to start from the yolk sac. So it's going to start outside of the embryonic body. بعدين تقريبا على الأسبوع الثالث the placenta is going to participate in the RBC formation. الأسبوع السادس عملية تصنيع الدم is going to transfer to inside the embryo. يعني داخل الامبريو نفسه رح يبدأ عملية إنتاج للدم بالليفر. إذا أول organ مسؤول عن إنتاج البلد in our body اللي هو الليفر. بعدين السبلين and the lymphatic tissue they going to start taking form in this. بيبدو يسوي participation بال RBC formation. بعدين تقريبا خلينا نحكي مع بداية تشكل skeletal system بتبدأ عنا الميلويدال ستيج. الميلويدال ستيج هنا البون is going to take a place in the RBC formation but it's not the only player. يعني لساته الليفر بشارك، spleen بشارك، الليمفاتيك نود in addition to the bone. طبعا ها عملية إنتاج الدم بالعظم بتكون عنا بالشهر الثالث. هسا بالآخر أشهر in the last يعني بالشهر الثامن والتاسع تقريبا هنا لا عنا liver ولا عنا spleen ولا عنا lymphatic tissue participate in the blood formation. The bone is the only player that's going to participate in the blood formation. واضح؟ Any question؟ أي سؤال؟ أي استفسار؟ Okay. هسا after birth كل العظم اللي بجسمنا بشكل دم كلياته is going to participate in the blood formation. عشان هيك الأطفال دمهم بيكون قوي، يعني عدم المؤاخذ ال RBC count من 4 إلى 6 which is similar to the adult male لحد عمر الخمس سنين. بعد عمر الخمس سنين long bone except the apical part or the epiphyseal part of the humerus with tibia is participate in bone form in the blood formation. The adult person بعد عمر العشرين سنة the long bone ببطل يصنع دم لأنه المارو كافيتي is going to fill with fat فرح يصير عنا yellow marrow cavity بدل ما يكون عنا red. فالجزء الوحيد المسؤول عن إنتاج الدم اللي هو الممبرينوس بون أو العظم اللي بيجي عنا ممبرين انفورم اللي هو زي الستيرنمس الريبس الإيليوم الفيرتبرال بون هدول is going to form a blood in the adult person. كل أنواع الدم إن كان red blood cells أو white blood cells أو platelets جايات عنا من the same stem cell الميلوسايت stem cell. Now هاي stem cell is going to give us two progenitor cells اللي هم الميلويدال سيل والليمفويدال سيل. الميلويدال سيل اللي تقريبا رح تعطينا كل أنواع الخلايا الموجودة بجسمنا is going to give us the RBC, the platelets, all the granulocyte, lymphocyte, in addition to the monocyte. Lymphoidal stem cell, هاي اللي رح تعطينا only the lymphocytes بأنواعها, إن كان the beta lymphocyte, T lymphocyte, or natural killer lymphocyte.
Now, this is, خلينا نحكي هذا السكيم بورجينا الستيبس of RBC formation. RBC is going to form in a process بنسميها erythropoiesis. هسا خلال هاي البروسيس في عنا some changes is going to occur in the cell. أول إشي الخلية الأساسية اللي هي هيموسايتوبلاست لحد ما توصل لإريثروبلاست حجم الخلية نفسها راح يقل. نيوكليولاي الموجودات داخل النواة before يعني at certain stage they going to disappear. بعدين النيوكليوس نفسها حجمها على فكرة هذا الباب سكروه مشان الله بس صياح. النيوكليوس نفسها حجمها راح يقل and eventually is going to eject outside the cell. يعني بده يصير لها ejection أو رح تطلع عنا إلى خارج الخلية. أول ما بدأت تبدأ عملية تشكل أو الـ RBC أو الهيماتوسايتوبلاست الخلية نفسها is basophilic. هسا with time أو خلال عملية التشكل الخلية تدريجيا راح تبدأ تتحول إلى acidophilic cell. والسبب في هذا إنه الخلية نفسها is going to lose all of the RNA that locate within the cell. It's going to stop producing protein. وكمان بتصير عنا accumulation of hemoglobin inside the cell. كل هدول العوامل رح يسوى عنا shifting للخلية from being basophilic to being acidophilic. كمان من التغيرات اللي رح تصير عنا على الخلية اللي هي تجمع الهيموغلوبين. الهيموغلوبين هسا الهيماتوسايتوبلاست لا تحتوي على هيموغلوبين. الريتيكولوسايت والإريثروسايت اللي هو آخر خليتين كمية الهيموغلوبين فيهم تقريبا متساوية باستثناء إنه واحدة منهم راح تكون أكتيف سيل وال the other one is inactive cell وراح نحكي عن هذا الموضوع. Now هذا كلياته حكينا. أول مرحلة في تشكل ال RBC أو الإريثروبيوسيس اللي هي برو إريثروبلاست. البرو إريثروبلاست خلية كبيرة 12 إلى 20 ميكرومتر إن ديامتر. طلعوا عندي النيوكليوس ماخذ معظم حجم الخلية والسيتوبلازم is look like a rim around the nucleus. السيتوبلازم لونه أزرق which means that the cytoplasm is basic. So السيتوبلازم في هاي المرحلة رح يكون عنا basic أو قاعدي. No hemoglobin إلها القدرة إنها تنقسم. هاي الخلية إلها القدرة إنها تنقسم ولا تحتوي على أي هيموغلوبين. And we have multi-nucleoli is located within the cell. هسا في عنا البيسوفيليك إريثروبلاست which is the next stage. هنا حجم الخلية أصغر بلشت الخلية تصغر بالحجم. So it's 10 to 16 micrometer in diameter. السابقة كانت 12 ل 20. هنا إذا الحجم قل كمية النيوكليولاي بدها تقل حجم النيوكلياس بده يقل. ولكن خلينا نحكي مقارنة مع التوتال بتحسوا انه زاد ولكن هو حجم النيوكلياس قل برضه لسه إلها القدرة انها تنقسم ولساته السيتوبلازم لا يحتوي على هيموغلوبين. Then we have البولي كروماتوفيليك إريثروبلاست. طبعا كل المرحلة من البداية للنهاية بتاخد معكو أسبوع. عملية تصنيع الـ RBC from the first cell لحد ما تصير عنا mature RBC is going to take one week. البوليكروماتوفيليك إريثروبلاست برضو حجم الخلية بده يقل 8 إلى 14 ميكرومتر إن ديامتر. طلعوا عندي على لون السيتوبلازم هون صار بيربل إن كولر بطل عنا بلو معناته هون بطل قاعدي بنفس الكمية الموجودة هون. طلع هون قوة القاعدية هون مقدار القاعدية عنا قل. ليش؟ لأنه هون بلشت بهاي المرحلة تبدأ عملية تصنيع الهيموغلوبين. هون السيتوبلازم كونتين هيموغلوبين فصار عنا شيفتينج أو رح يبدأ عنا شيفت from being basophilic to being acidophilic. كمان قدرة الخلية على الميتوسيس أو الانقسام تقل في هاي المرحلة. أورثوكروماتيك إريثروبلاست طلع حجم النواة
نواة جدا صغيرة. السيتوبلازم كمان is going to get lighter، بيجي عنا هون pink in color لأنه كمية الهيموغلوبين هون كمان زادت. هاي الخلية ليس لها القدرة إنه يصير لها division، هون ما عنا division للخلية، الدياميتر تبعها أقل. النواة بتيجي عنا ecocentric، وفي نهاية هاي المرحلة بيصير عنا ejecting النيوكليوس، أو رح النواة رح نخسرها، سوف يتم إطلاق النواة للخارج. فالستيج اللي ورا هاي الخلية نفسها لا تحتوي على نيوكليوس اللي هي الريتيكولوسايت. هسا الريتيكولوسايت برضو الدايمنشن تبعها أقل، أو الدايميتر تبعتها بتيجي عنا أقل، كمية الهيموغلوبين فيها عالية بالسيتوبلازم، لا تزال تحتوي على some ribosomes some RNA. كمان هون الخلية بتيجي عنا فلات مش بايكونكيف إن شيب. فهاي المين ديفرنسز اللي بتهتيجي بتوين الريتيكولوسايت والإريثروسايت اللي هي الماتشور RBC. طبعا هاي الخلية تحتاج يومين إلى ثلاث حتى تتحول إلى إريثروسايت أو ماتشور سيل، إلها القدرة إنها ترتبط مع الأكسجين وتأدي الوظيفة تبعات البلد. الإريثروسايت هون الخلية صارت عنا بايكونكيف، lost all of its RNA and ribosome or polyribosome، فهون لا تحتوي على ribosome، لا تحتوي على RNA، سيتوبلازم مليء بالهيموغلوبين وليس لها القدرة على إنتاج أي بروتينات، برضو ما بتنقسمش، الدياميتر تبعها جدا قليل and it's regular in shape. هذا السكيمز شو اس الستيجز اوف ذا إريثروسايت فورميشن طبعا، وهو مطلوب منكم، وهي نفس الشيء اتس جاست سمرايز فور ايفرثينج. هسه الإريثروسايت ال النورمال رينج اوف ات بحكينا بالتشيلدرن بتروح من 4 ل 6 مليون بير كوبيك مليمتر تقريبا. هاي النورمال رينج اوف children تقريبا بساوي الادلت ميل، بينما الفيميل كمية الار بي سي فيها بتكون عنا اقل من 3.9 الى 5.5 مليون بير كيوبيك مليمتر. طبعا في عنا كثير عوامل بتتحكم في كمية النورمال رينج، اول اشي التغذية، شو اسمه الشخص، مدخن غير مدخن، انت عايش بمنطقة سهلية ما عايش بمنطقة جبلية، كثير في عنا اذا الشخص يعني خلينا نحكي هذا النورمال رينج بالنون ديزيز بيرسون او بالشخص الغير مريض، ممكن اذا الشخص لا سمح الله عنده مرض معين كميه تقل او تزيد. عنا كثير عوامل بتتحكم بالرينج اوف ار بي سي. هسا عمر السنجل ار بي سي بتراوح من 110 الى 120 يوم، بعد هيك الانفلوب بصير بيبدا عنا يتكسر والخليه بتخسر الالاستيسيتي تبعتها، وبدها هي انا ما راح احكي سيل ديث لانه هو اللي بصير عنا ريسايكلينج للار بي سي، فراح تروح عنا ايذر للسبلين للليفر للبون مارو، بصير لها هناك ريسايكلينج لانه الهيموغلوبين الايرون هاي الشغلات بتم اعاده تدويرها لتصنيع ار بي سي جديده. سو أهم characteristic for the mature RBC is the presence of hemoglobin, and actually we have to know it's non-granulated living cell. يعني رغم إنه هاي النوع الخلية لا تحتوي على نواة، ليس لديها القدرة لتصنيع البروتينات. yes أنت ويا راسك براس بعض واللي وراكم نفس الإشي ما شاء الله. أرجع أحكي لكم عبارة الشهيرة، هون شايفكم كلكم أحسن privilege لهذا المكان، بقدر أشوفكم كلكم. كمل. رغم انها لا تحتوي على نواة ليس لديها القدرة على تصنيع البروتينات، ولكن الار بي سي تعتبر خلية حية لانها القدرة انها تسوي ايروبيك جلايكوليسيس اند اكشلي كونتين ان انزيم فور ايروبيك فور ان ايروبيك جلايكوليسيس ان ايروبيك مش الايروبيك يعني اللا هوائي، سو كونتين بوث فوسفاتيز انزيم اند بنتوز الانزيم فور البنتوز باثوي والفوسفيت باثوي.
كمان الار بي سي از فليكسبل سيل، يعني الدياميتر تبع الار بي سي بتراوح من 7 الى 8 مايكرومتر ان دياميتر، ورغم هيك لازم تمر من خلال الكابيلرز. الكابيلرز الدياميتر تبعها جدا اصغر من الدياميتر تبع الار بي سي، فلازم تصلها اما تشويه اما هاد انها بدها تطعش حالها بشكل بحيث انها تمر من خلال الكابيلرز. It's going to be cup-like in shape. يعني الميديكال أو الساينتيفيك تيرم اللي هو is going to change its shape to cup-like in shape. فإلها القدرة إنها تثني نفسها بشكل إنها بتقدر تمر خلال الكابيلرز. And we have to know that when it's going to pass through the capillaries, one cell is going to pass each time. يعني خلية خلية رح يمر، ما رح يمروا as a group. طبعا الخلية تبدا او بتتجه للريسايكلينج او ليصلها اعاده تدوير لما تفقد الالاستيسيتي، تبدا قدرتها على الباسنج ثرو ذا كابيلاريز تقل، ومن هنا بتبدا عنا عمليه الريسايكلينج بعد تقريبا 110 الى 120 يوم. Then we have the synthesis of white blood cells. And actually we have two groups of white blood cells. في عنا الجرانيولوسايت والنونجرانيولوسايت. الجرانيولوسايت اللي هم النيوتروفيل، الإيزينوفيل والبيسوفيل، بينما النونجرانيولوسايت اللي هم الليمفوسايت والمونوسايت. أهم فرق بيناتهم اللي هو the presence of specific granules. هسا الجرانيولوسايت أو لحظة الجهتين يحتووا على granules، مش معناته التنتين ما فيهم، يعني granulocyte والنونجرانيولوسايت both of them contain granules but they contain اللي بنسميها xerophilic granules او لايسوسوم. هدول موجودات بالجهتين. الجرانيولوسايت بالاضافه الى وجود اللايسوسوم او الxerophilic granules تحتوي على specific granules. الجرانيولوسايت تحتوي على نوعين من الجرانيولز اللي هم الxerophilic granules والسبيسيفيك جرانيولز اللي حسب الصبغة ممكن يكون نيوتروفيل، بيسوفيل أو إيزينوفيل. من هون إجت تسميتها. بينما النون جرانيولوسايت هاي only contain the xerophilic granules and doesn't have any specific granules. واضح؟ أوكي. عملية تصنيع الوايت بلاد سيل بنسميها مايوبايوسيز. هسا المايلوبايوسيز is very important لأنها اللي بدها تصنع الديفنس سيل ان اور بادي او خلايا المناعة، ان كان الجرانيولوسايت اور النون جرانيولوسايت. And it occurs in the bone marrow. اول شيء رح نحكي عن الجرانيولار الجرانيولار وايت بلاد سيلز اللي هم النيوتروفيل، الايزينوفيل والبيسوفيل، وكلياتهم رح يجوا عنا من نفس البروجينيتور سيلز. اوكي، so they are coming from the myeloidal stem cell which going to give us myeloblast. والمايلوبلاست هي اللي راح تصلها differentiation in order to give us either eosinophil, basophil or neutrophil. طبعا اتطلعوا عندي بيمشوا تقريبا كل الخلايا مع بعض، بعدين at certain point بصير differentiation حسب نوع specific granule اللي راح تتشكل داخل الخلية. So أول ستيب اللي هي المايلوبلاست. هسا المايلوبلاست خلية كبيرة 14 إلى 20 مايكرومتر إن دياميتر. إذا منتطلع النواة فيها حجمها جدا كبير، أوكي، ممكن تكون سنتريك يعني إن لوكيشن أو إيكو سنتريك ما بتفرقش. And it contain 1 to 3 nucleoli incited. هسا at this stage we don't have any granules, less specific ولا نون سبيسيفيك، ما عندناش جرانيولز بالمره. Then next stage اللي هي البرومايلوسايت. برومايلوسايت هنا بده يبدا عندنا تشكيل النون سبيسيفيك جرانيولز. عشان هيك الخطوه هي يعني نفس الخطوه بالكل. So in this stage النون سبيسيفيك جرانيولز او اللايسوسوم او الايزيروفيريك جرانيولز going to form. عدد النيوكليولاي داخل النواة is going to reduce، وحجم النيوكليولاي إذا بتطلعوا عنا كمان قل. عدد النيوكليولاي بيصير بدل 1 إلى 3 1 إلى 2، ممكن just one inside the nucleus. ال
next stage اللي هي المايلوسايت and in this stage تبدأ عنا تشكيل specific granules. So the previous state we form the non-specific granules. هسا هون بيبدأ عنا يتشكل specific granules. هسا النيوكليوس نفسها بتكون عنا oval in shape, ممكن تكون centric or ecocentric, but it doesn't have any nucleoli inside it. هسا النكست الميتامايلوسايت اتس خلينا نحكي المرحلة النهائية قبل ما يبدأ عنا التشكيل النيوكليوس. هسا النيوكليوس تبعت النيوتروفيل تختلف عن البيسوفيل تختلف عن فهسا لحد هاي النقطة احنا شكلنا السبيسيفيك جرانيولز non specific granules والنواة نفسها هسا is going to be kidney in shape. فلحد هسا ما غيرنا شكل النواة to the final shape حسب الخلية. So in this state we're gonna have the specific granules and non specific granules and we're going to have also بنسميه territory granules, يعني نوع ثالث من الجرانيولز موجود داخل السيتوبلازم. هسا territory granules اللي هو الكاثيبسين جيلاتينيز أو كولاجينيز granules that locate within the cytoplasm. فهون كم نوع granules صار عنا؟ territory granules, xerophilic granules والspecific granules. النيوكليوس itself bare bone in color, could be centric or ecocentric, kidney in shape and doesn't have any nucleoli. هسا next stage اللي هي الماتوريشن. الماتوريشن احنا شكلنا كل الجرانيولز that's supposed to be inside the cell. next step انه نشكل النيوكليوس. so النيوكليوس going to take its final shape. اذا بتتذكروا النيوتروفيل تحتوي النيوكليوس is lobulated, تحتوي عادة من 2 إلى 5 لبيول attached with each other through a DNA thread او خيط من الدي ان اي. بينما الزينوفيل is contain خلينا نحكي two loops. البيسوفيل 2 to 3 loops. first of all في عنا النيوتروفيل مثل ما حكينا it contain 2 to 5 loops attached with each other through a DNA thread. لازم تعرفوا انه النيوتروفيل اللي هي الموست نيوميروس white blood cell in our body حوالي 52% أو 54% ل 62%. It's a neutrophil كبيرة شوية 12 إلى 15 micrometer in diameter, بس تقريبا هذا الحجم للثلاث خلايا تقريبا نفس الحجم, يعني الاختلاف إشي بسيط بيناتهم. It have a phagocytosis ability, فهي عبارة عن eater cell. And the granules that found in this cell is fine granules. فما بيعملوا أي تغطية أو masking للنيوكليوس. فمنقدر نشوف النيوكليوس بكل وضوح. Then the xenophil granules. هاي تقريبا 1 إلى 3 from the total white blood cell. النيوكليوس عنا بتيجي عنا either 2 or 3 loops. الزينوفيل جرانيولز بتيجي عنا شوي أكبر بالحجم. هاي لها علاقة الخلية or it's play a role in the inflammation, it's play a role in ending the allergic reaction كمان. لا سوري مش بالinflammation, لها علاقة ب yes it's anti-inflammatory cell going to produce antibody. Also it play a role in the allergic reaction, it play a role in ending the reaction, يعني إذا خلص انتهى الرياكشن this cell is going to end it. كمان إذا محل الشخص صابه parasitic worms أو ديدان we're gonna have lots of xenophil in this area fighting this worm. البيسوفيل جرانيولز أهم خاصية إنه specific granules حجمها كبير مسوي masking للنيوكليوس. فهنا ما بنقدر نشوف النيوكليوس, نقدر نشوف الجرانيولز. now عادة النواة it's bilobulated, يعني بتكون من two loops.
كمية البيسوفيل في جسمنا بالنورمال بيرسون كمية جدا قليلة، أقل من 1% from the total white blood cell. البيسوفيل جرانيولز تنتج عنا two very important component اللي هم الهيبرين والهستامين. الهستامين لها علاقة بالدايليتنج للبلد فصل والكونتراكتنج للسموث مصل، بينما الهيبرين is anticoagulant أو بيمنع عنا البلد loss in our body، فبيشتغل as a temporary patch in the area where we have wound. هذا السكيم is summarize everything اللي هو الستيب of myelopoiesis. then we have المونوسايتوبيوسيس اللي هي عملية تشكيل المونوسايت، برضو it's come from the same stem cell. هسا احنا بنعرف so المونوسايت is come from the same myeloidal stem cell. this myeloidal stem cell is going to give us a progenitor cell اللي هي المايلوبلاست. المايلوبلاست is going to differentiate into a promonocytes that's going to give us المونوسايت. هسا المونوسايت is going to wander in our body in the systemic circulation. ما تنطلع عنا إذا تحركت عنا من السيركوليشن للتشو is going to be a microphage. طبعا الميكروفاج is a resident cell يعني بتضل عنا بالتشو لحد ما تموت. عمر المونوسايت أقصر من الميكروفاج. طبعا الميكروفاج بيختلف، يعني الميكروفاج الموجودة عنا مثلا بالنيرفا سيستم تختلف عن الدست مايكروفاج الموجودة عنا بالرسبيراتوري سيستم، تغفر على الكبفر سيل الموجودة بالليفر، كلهم نفس الوظيفة، بس خلينا نحكي الشيب أو الهيئة العامة هي اللي بتختلف. كمية المونوسايت نور سيستميك سيركوليشن من 2-8%. then we have lymphocytes which come from a different progenitor stem cell. it's come from the lymphoidal stem cell. So lymphoidal stem cell is going to give us three main type of cell, either T cell, B cell, or a natural killer cell. اللي بيميزها إنه it contain the smallest white blood cell. هي ليست أصغر. في على فكرة lymphocyte تيجي عنا بثلاث أحجام, either large, medium, or small. The small هي اللي أصغر واحدة in our systemic circulation. Play a very important role in our immune system. هسا we have a main difference between B lymphocyte and T lymphocyte. They are both produced in the bone marrow, بس خلينا نحكي maturation site is different. فT lymphocyte is going to mature in the thymus, بينما B lymphocyte maturation تبعها بيكون عنا بالبون مارو. كمان العمر تبعهم بيختلف. فالتي لمفوسايتس كان ليف فور ماني ييرز, بينما البي لمفوسايتس ليف اونلي فور فيو مانس. هسا التي لمفوسايت لها علاقه بالاتاكينج فور فيروس فانجي الكانسر سيل, وكمان هي اللي لها علاقه بمهاجمه الاعضاء اللي بصلها ترانسبلانت ان اور بودي. يعني اذا لا سمح الله صار ريجكشن لعضو, ليش؟ لانه التي لمفوسايت اتاك ذس اورجان. البي لمفوسايت إلها علاقة بالإنأكتيفيشن فور سيرتين توكسين إن أور بدي أند ديستروينج بكتيريا. هسا تي سيلز تقسم إلى أربع أنواع. تي هيلبر, هيلبر من اسمها هيلبر, إتس جوينج تو هيلب أذر إميون سيستم سيلز, تساعد شو اسمه الخلايا الثانية. السيتوتوكسين تي سيل هاي لها علاقة بالإنها is going to kill viral infected cell, خلايا المصابة بفيروس أو tumor or certain tumor. في عنا regulatory T cell, هاي عبارة عن خلايا تنظيمية بتعمل عملية shut أو بتغلق ال T cell systems أو خلي أحكي immune system إذا خلص الجسم مش بحاجة إنه يشتغل. يعني إنسان healthy سليم ما عندهش أي شيء, سوي عنا shutting for the immune respond at a certain time. الميموري تي سيل خلايا ذاكرة, هاي وظيفتها إنها تتذكر الانفيدر أو خلينا نحكي
الفيدر أو الأنتيجين اللي بيدخل على جسمنا and it's going to produce a quicker respond لما بيدخل مرة تانية. Then we have the B cells. The B cells هم عبارة عن اوكي مش مشكلة. عن البلازما سيل والبي سيل. طبعا انا هون مش عارف ليش مغير السلايد. anyway البلازما بي سيل it's a naive form of بي سيل، يعني هي عبارة عن الخلية اللي يدوب تم تشكيلها، عبارة عن 100 to 1000 that going to produce per second. بينما الميموري بي سيلز هي عبارة عن الخلية الذاكرة، يعني اللي بتذكر نفس الاشي الانتيجين that's enter into our body and produce a quick response against it. okay then we have the megakaryocytes او الميجاكاريو cytobiosis that going to produce the megakaryocyte اللي هي الخلية اللي راح تعمل على اعطانا البليتلتس. البليتلتس او الصفائح الدموية هي عبارة عن fragments او عبارة عن فتافيت that come from a huge large cell نسميها megakaryocyte. now البليتلتس non-nucleated لا تحتوي على نواة، 2 الى 4 micrometer in diameter، حجمها كتير صغير and total concentration بتروح من 150,000 الى 400,000 بير كيوبيك مليمتر، كميتها جدا كبيره. it's going to act as a temporary patch in the area where you have blood loss، يعني في المكان اللي فيه عمليه لا سمح الله انجرحت ولا شيء البليتلتس راح تعمل clotting وبتسوي زي كأنها لزقة في مكان الجرح مشان تمنع عملية تسرب الدم للخارج. هسا the whole process is come from the megakaryoplast cell. megakaryoplast is going to give us the megakaryocyte and the megakaryocyte is going to give us megakaryocyte شو اسمه yes the megakaryocyte that's going to give us the platelets. الميجاكاريوسايت هي خلية جدا كبيرة وعمرها قصير، ومش الخلية نفسها اللي راح تعمل البلد كلوت، اللي هي الفراجمنتد بارت اللي راح تطلع منها. طبعا البليتلس عمرها قليل 10 إلى 12 يوم، بعد هيك بصلها عملية ديستركشن and the release تبعها بيجي عنا from the liver and kidney. لحظة yes من البون مرة شو اللي بروكني. so the whole process is under control of thrombobiotin. so thrombobiotin it's a hormone that's released from both liver and kidney وهو اللي بيسوي control للميجاكاريوسايت وبيحدد كمية البليتلس التي سوف يتم إطلاقها للسيركوليشن. so any question أي سؤال أي استفسار أتكون لياته حكينا. So that's it for today's lecture. بنشوف لا أنا مش هشوفكم مرة تانية.